السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ سبحانہ و تعالی سورۃ البقرہ وہدے کہ روچگی آیات و احکام ذکر کتا، آخری آیت اللہ سبحانہ و تعالی فرمائنی، وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ اللہ سبحانہ و تعالی مخاطبہ کنگے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگاں منی بندہ ترا منی جوستا کنا، ما آیاں چی نزدیکاں۔ اللہ سبحانہ وت جواب دا، نہ گوشتے یا محمد تو بگوشے کہ ما آیاں چی نزدیکاں۔ اللہ وت جواب دا، گوشتے فإني قريب۔ اللہ فرمانی گوشتے ما آیاں چی نزدیکاں، ما آیانی دعایا گوش داراں، ما آیانی دعا قبول کناں۔ گڑا رمضان یک دعائے ماہی، مردم ہمینچو دعا تو لوٹت کنے گیشتر بلوٹ۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ ثلاث لا ترد دعوتهم، گوشتے سئے مردماں آیانی دعا واپس نبی، بزاں آیانی دعا المی قبول بیتے، اللہ قبول کا آیانی دعا آں۔ یکے ہمشی فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، والصائم حتى يفطر، گوشتے روچگی مردم داں وتی دپا ببوجے، گڑا روچگی مردم اللہ سبحانہ و تعالی دعای قبول کن۔ ہمینچو دعا لوٹت کنے، وتی جند واسطہ بلوٹ، مات پتانی واسطہ وتی بلوٹ، وتی چک و ذریتانی واسطہ بلوٹ، وتی مسلمانانی واسطہ بلوٹ۔ چیا دعا مردماں ہمے سکارینتے کہ اللہ محتاجیں، آئی دستا ہچ نیستیں، درست چیز اللہ سبحانہ و تعالی دستایاں۔ پریات بکن اللہ دیما، بلوٹ اللہ کرا، روچگی حالتا۔ وتی دنیا واسطہ بلوٹ، اللہ بزاں دنیا منا شر بکن، دنیا اللہ منا ستر بکن، دنیا اللہ منا ایمان بداں، اللہ مارا بیماریاں شفا بداں، اللہ مارا چہ غریبی و تنگ دستی و تکلیفیاں دیر بکن۔ وتی آخرت واسطہ بلوٹ کہ اللہ منی آخرت شر بکن، پریات بکن وتی واسطہ، وتی مردمانی واسطہ، مسلمانانی واسطہ دعا بلوٹ۔ و ہمے ڈولا سحر ٹیمبا چہ فجر بانگا پیسر کمو نیم گھنٹہ، اے ٹیمبا اے وقتا دعا قبول بی۔ اللہ سبحانہ و تعالی وت توار کنت اے ٹیمبا۔ گوشتے کئے لوٹی ما آئی دیاں، کئے دعا لوٹی ما آئی دعا قبول کناں، کئے توبہ کنت ما آئی توبہ قبول کناں۔ گڑا رمضان مارا ہمے سکارینی مئے تعلق گوں اللہ بی، ما وتی غریبی ظاہر بکنیں اللہ دیما، ما وتی مجبوری، وتی تنگ دستی، وتی بندگی اللہ دیما ظاہر بکنیں پہ دعائے حالتا۔